ta réaction d'après victoire, on t'a vu pleurer, t'es heureuse pour ta sœur. Bien sûr, je suis très heureuse pour cet événement historique qui a fait Iman, كامل واش جاز عليها ماشي حاجه سهله يعني اي رياضي ما كانش يتحمل واش هيتحمل هي الحمد لله يا ربي ضمننا الميداليه البرونزيه اللي هو انجاز كبير ماشي سهله ميداليه برونزيه ودوكا طريق للذهب ان شاء الله ان شاء الله شكرا ابو فازي فازي ابو ايمان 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 Bravo Imen, bravo Imen ma soeur, bravo Imen. Bravo.